وجہ کہ شما اتکگ ادا اسٹرائیک کرتگ، وجہ چی انت؟ ہاں، انچو کہ شما سرپد ئے کہ بلوچ ءِ جو جند ءِ دو وقت ءِ نان ایں، آ چہ دراہیں بلوچستان ءِ تہا کہ بلوچستان درستاں چہ مزنیں ریسورسز ایں اے ملک ءَ چلینگ ءِ، بلے بلوچستان ءِ وتی مخلوق اشاں چہ محروم ایں۔ بلوچستان ءِ مردمانی دو وقت ءِ جو نان ہستے، دو وہد ءِ، آئی ءِ دار و مدار ٹوٹلی درو بارڈر ءِ سرا منحصر ایں۔ و بارڈر ہوں بلوچ ءِ واسطہ بند کنگ بوتا۔ بند کنگ بوتا، پدا ہنگا ہنچو جبر و ظلم چہ بلوچ ءِ سریں، آ دنیا ءَ کسی ءِ سرا نہ ایں۔ یزید ءَ حسین ءِ اور حسن ءِ سرا بھی چوشی ظلم نہ کتا، معصومی زینب ءِ سرا چوشی ظلم یزید ءَ نہ کتا۔ ہما کہ مردم کربلا ءِ گپا کنا، ہما کربلا بلوچستان ءَ ما ہمک روچ گندی۔ بارڈر ءَ چاغی ءِ نیمگا بارڈر بند کنگ بوتا، 200 زمباد گاڑیانی آیانی ریڈیٹرانی تہا ہاک دور دیگ بوتا، آیاں ناکارہ کنگ بیتگا۔ پدا آیاں چی چابی زرتا، پدا آ مزدوراں، آ ڈرائیورزانا ہمے ریگستان ءِ سرا، ریگستان ءَ یلا داتگے۔ ہمے رمضان ءِ ماہ ءَ پہ شد، پہ گژن، پہ تنیگا، یک روچ ءِ تہا سئے ءَ چہ چار مردم ہمے ریگستان ءَ شہید۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔